هڪ ڀيري جي ڳالهه آهي ته ڪو واهه ڀڄي پيو هو. ڳوٺ جي وڏيري ڪمدار کي چيو ته وڃ ۽ ڇيڙ وٺي وڃي واهه ٻڌائي اچ. وڏيرو تمام ڪڙڪ هو، سو انهي جي حڪم تي ڪمدار ڇيڙ وٺي وڃي ڪم کي لڳو. پر ٿورن ماڻهن هئڻ جي ڪري اهو ڳنڍو ٻڌڻ ۾ ڏاڍي ڏکيائي پئي ٿي ۽ دير پئي لڳو. سو ڪمدار به جيڪو ٿي لنگهيو تنهن کي بيگر ۾ ٿي وهائين. سو ساٿيو ٿيو ائين جو وتايو فقير به ڪن ٻن ٽن واٽوڙن سان گڏ اتان اچي لنگهيو. ڪمدار کين هڪل ڪئي ته ڪير آهيو ۽ ڪيڏانهن ٿا وڃو؟ وتائي سان گڏ جيڪي ٻيا ماڻهو هئا، انهن چيو ته اسان فلاڻي رئيس جا ماڻهو آهيون، اسان فلاڻي جا ماڻهو آهيون ۽ فلاڻي هنڌ مينهون ڪاهڻ پيا وڃون. پوء ڪمدار وتائي کان پڇيو ته تون ڪير آهين ۽ ڪيڏانهن ٿو وڃين؟ ٻين همراهن جڏهن ٻڌايو ته اسان فلاڻي رئيس جا ماڻهو آهيون ته ڪمدار انهن کي ڇڏي ڏنو ۽ انهي ساڳئي ٽائيم وتائي چيو ته آئون الله جو ماڻهو آهيان ۽ پنهنجي ڳوٺ پيو وڃان. ان تي ڪمدار تمام گهڻو بگڙي پيو ۽ چيس، تون الله جو ماڻهو آهين باقي ڇا اسان ٻيا چورن جا ماڻهو آهيون؟ هاڻ اچ هيڏانهن ۽ کڻ ڪوڏر ته هيڏانهن ملڪ ٿو ٻڏي ۽ تون الله جو ماڻهو ٿيو چڪر هڻندو ٿو وتين. کڻ ڏلو ۽ ڪم کي لڳ. ساٿيو وتائي اهو ڪوڏر کنيو ۽ خدا کي ڏسي مٿي نگاهون ڪري چوڻ لڳو ته ڏٺئي اي خدا تنهنجي ماڻهو سڏائڻ ۽ رئيس وڏي جي ماڻهو سڏائڻ ۾ ڪهڙو فرق آهي. ساٿيو اميد آهي ته هن قصي جو مقصد توهان کي سمجهه ۾ اچي ويو هوندو. وڌيڪ وڊيوز جي لاء چينل کي ڪندا سبسڪرائب. دعائن ۾ ياد رکجو. الله حافظ.